ربي يرحم خاوتنا الشهداء في الحرائق. خونا جمال ربي يرحمه، ربي يوسع عليه. اللهم احمي بلدنا من الفتن، احنا أمة واحدة وشعب واحد. نطلبوا لهم الرحمة إن شاء الله بربي، ونطلبوا الصبر إن شاء الله للعائلة تاعهم. نحن شعب واحد وأمة واحدة. لازم نكونوا متحدين ونتضامنوا ولا للتفرقة لا للفتنة. ربي يوفقنا وربي يحفظ لنا بلادنا ويحفظ الناس اللي راهم واقفين على البلاد. Thank you.